Hello and welcome to the news on Bahrain International. I'm Hiba Abdul Ghaffar. His Royal Highness the Prime Minister Prince Khalifa bin Salman Al Khalifa received today at Qalabiyya Palace a number of royal family members and senior officials, where he discussed with them a number of local and international affairs. His Royal Highness affirmed the government's keenness to encourage and support investment and diversify sources of income to continue development and stabilize the national economy to reach advanced levels of sustainable growth. The Prime Minister pointed out that the government is continuing its efforts in establishing more service projects that support the Sustainable Development March and improve the quality and efficiency of services provided to citizens. His Royal Highness expressed pride in the value of communication that unites the people of Bahrain, which enhances the cohesion of society. His Royal Highness also stressed that the current global challenges should reinforce the conviction of the necessity and importance of cooperation and joint action to face them in order to support the development march and preserve the achievements of civilizations and nations. His Royal Highness the Crown Prince, Deputy Supreme Commander and First Deputy Prime Minister Prince Salman bin Hamad Al Khalifa today received the newly appointed Ambassador of Morocco to Bahrain, Mustafa bin Khayy, at Rifaa Palace. During the meeting, His Royal Highness highlighted the steady advancement of Bahrain-Morocco relations across all fields and noted the importance of further enhancing bilateral cooperation to benefit both countries and their peoples. The Crown Prince then extended his congratulations to the ambassador for his appointment and wished him success in his new diplomatic role. His Royal Highness and the ambassador reviewed a number of regional and international issues of common interest. For his part, the ambassador expressed gratitude for the opportunity to meet His Royal Highness and highlighted his support in further strengthening bilateral relations. His Royal Highness the Crown Prince, Deputy Supreme Commander and First Deputy Prime Minister Prince Salman bin Hamad Al Khalifa today met the newly appointed Ambassador of Sri Lanka to Bahrain, Pradeepa Saram, at Rifaa Palace. During the meeting, His Royal Highness highlighted the importance of further strengthening relations and cooperation with Sri Lanka across various sectors. The Crown Prince welcomed the newly appointed Ambassador to Bahrain and wished her success in her new diplomatic role. His Royal Highness and the Ambassador discussed regional and international issues of common interest. The Ambassador expressed gratitude for the opportunity to meet His Royal Highness the Crown Prince and noted his support to further bilateral and cooperative ties. The Minister of Foreign Affairs, Sheikh Khalid bin Ahmed bin Mohammed Al Khalifa, delivered the Kingdom of Bahrain's address before the 74th session of the United Nations General Assembly, in which he highlighted Bahrain's achievements in a number of fields and its growing cooperation with the United Nations to achieve sustainable development goals. The Minister reiterated Bahrain's stances towards the development witnessed by a number of Arab countries and the region, and stressed that joint collective action is a necessity to combat terrorism and achieve peace in the region and the world. بسم الله الرحمن الرحيم. معالي سيد تيجاني محمد بندي رئيس الدورة 74 للجمعية العامة للأمم المتحدة. يطيب لي في البداية أن أتوجه إليكم وإلى جمهورية نيجيريا الاتحادية الصديقة بأطيب التهاني لانتخابكم المستحق لتولي رئاسة الجمعية العامة للأمم المتحدة
مؤكداً دعم بلادي لكم وثقتنا الكبيرة في قدرتكم على قيادة الجمعية العامة لتحقيق الأهداف المرجوة. كما أود أن أعرب عن شكري لسلفكم سعادة السيدة ماريا فرناندا إسبينوزا لما قامت به من جهود مقدرة طيلة ترأسها لأعمال الدورة السابقة، وأعبر عن عميق تقديري لمعالي السيد أنطونيو غوتيريس الأمين العام للأمم المتحدة وجهوده الملموسة من أجل إرساء ودعائم الأمن والاستقرار وبلوغ الأهداف النبيلة لهذه المنظمة في جميع المجالات، مشيداً بالمبادرات المتعددة والمهمة التي أطلقها الأمين العام، ومن أهمها خطة العمل الخاصة بمواجهة العنف على أساس الدين واستراتيجية مكافحة خطاب الكراهية وحماية الأماكن المقدسة في جميع أنحاء العالم. السيد الرئيس، تتوالى الشراكة الوطيدة والمتنامية بين مملكة البحرين بقيادة حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك مملكة البحرين حفظه الله ورعاه، ودعم صاحب السمو الملكي الأمير خليفة بن سلمان آل خليفة رئيس الوزراء وصاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد نائب القائد الأعلى النائب الأول لرئيس مجلس الوزراء حفظهم الله، مع الأمم المتحدة وأجهزتها ووكالاتها المتخصصة، وهو ما تؤكده الخطوات والمبادرات التي اتخذتها مملكة البحرين لتحقيق أهداف التنمية المستدامة 2030، ومن أبرزها التوقيع على إطار الشراكة الاستراتيجية بين مملكة البحرين ووكالات الأمم المتحدة الذي يعتبر الأول من نوعه في المنطقة، كما حافظت على مركزها ضمن مصاف دول النخبة، وهذا ما أكده تقرير التنمية البشرية للأمم المتحدة لعام 2018. ولقد جاء تكريم صاحب السمو الملكي الأمير خليفة بن سلمان آل خليفة من قبل منظمة الصحة العالمية في شهر مايو الماضي كقائد عالمي في سابقة هي الأولى من نوعها في تاريخ المنظمة، ليؤكد المكانة العالية التي يحظى بها سموه، ويجسد التقدير الدولي لدور مملكة البحرين في تحقيق أهداف المنظمة. كما نعرب عن سعادتنا الغامرة باعتماد الجمعية العامة للأمم المتحدة في قرارها الرقم 329 على 73 لمبادرة صاحب السمو الملكي رئيس الوزراء بإعلان 5 أبريل يوماً عالمياً للضمير. ومن الجوانب الذي تبعث على الفخر والاعتزاز ما تحققه المرأة البحرينية على مدى عقود من منجزات متواصلة، كان آخرها انتخاب معالي السيدة فوزية زينب رئيس لمجلس النواب لتكون أول امرأة تتولى هذا المنصب الرفيع في تاريخ مملكة البحرين، بعد انتخابات برلمانية شهدت نسبة مشاركة عالية وصلت إلى 67%، وجاءت كأحد ثمار النهج الإصلاحي لجلالة الملك حفظه الله، وجسدت متانة التجربة الديمقراطية وصلابة الإرادة الشعبية ومدى الوعي المجتمعي والحرص على أداء الواجب الوطني. ومما يضيف على تلك الإنجازات ذلك الاهتمام الكبير والعناية بالتعليم، فبلادي التي احتفلت قبل أسابيع قليلة بمئوية التعليم الرسمي فيها أضحت من ضمن الدول ذات الأداء العالي في تحقيق أهداف الألفية وفقاً لتقارير التعليم للجميع الصادرة عن منظمة اليونسكو. وتحرص مملكة البحرين في مساعيها التنموية على تعزيز الحقوق والحريات، فحافظت للمرة الثانية على التوالي على مكانتها المتقدمة في مجال مكافحة الاتجار بالأشخاص بحصولها على تصنيف الفئة الأولى تير 1 ضمن الدول الأكثر نجاحاً في هذا المجال بناءً على تقرير وزارة خارجية الولايات المتحدة الأمريكية، فكانت بذلك أول دولة في منطقة الشرق الأوسط وشمال أفريقيا تحقق هذا الإنجاز، كما فازت بلادي والمرة الثالثة في تاريخها بعضوية مجلس حقوق الإنسان للفترة من 2019 إلى 2021. السيد الرئيس، هدفان أساسيان يأتيان في صدارة اهتمام المجتمع الدولي ومناقشاتنا اليوم، وهما
تحقيق السلام إضافة إلى القضاء على الإرهاب، وهذان هما الهاجسان الرئيسيان لنا في هذه المرحلة. فقد ترسخت القناعة لدينا جميعاً بأن ما يحدث في أي جزء من العالم يؤثر حتماً على الجميع، وذلك بعد الأزمات التي مرت بها العديد من الدول كالجمهورية العربية السورية والجمهورية اليمنية ودولة ليبيا، جراء ما ألم بهذه الدول من اضطرابات أدت لإضعاف مؤسسات الدولة أو انهيارها، وفاقمت من مشكلة الهجرة واللاجئين، ووفرت بيئة خصبة لظهور جماعات إرهابية بأشكال متعددة، سواء تلك المدعومة من الدول أو غيرها من الجماعات، التي هددت أمن المنطقة واستقرار شعوبها، وهو ما يجعل منهج العمل الجماعي ضرورة ملحة لكي يسود السلام، وذلك من خلال التقيد بما نص عليه ميثاق الأمم المتحدة ومقاصده المتمثلة في عدم التدخل في الشؤون الداخلية للدول، والالتزام بحسن الجوار، والاحترام المتبادل، والتوصل لتسوية سلمية للأزمات، وإنفاذ قرارات الأمم المتحدة للحفاظ على سيادة الدول ومؤسساتها الوطنية ووحدة وسلامة أراضيها، وصون كرامة شعوبها واستقرارهم في دولهم. ومن أهم هذه القرارات ما يتعلق منها بالقضية الفلسطينية التي يجب النظر إليها والتعامل معها باعتبارها مسألة سياسية بالدرجة الأولى، تتعلق بالاحتلال والسيادة والأرض والحقوق، ولا ينبغي أن تؤثر على العلاقة بين الشعوب أو تثير التصادم بين الأديان أو تحول دون التفاعل الإيجابي البناء بينهم. وعلى المجتمع الدولي إذا ما أراد السلام النهوض بمسؤولياته في إلزام إسرائيل بتنفيذ القرارات الدولية والتوقف عن سياسات ضم الأراضي والاستيلاء الجائر عليها وانتهاك القانون الدولي، وعن عرقلة الجهود الرامية للتوصل إلى حل عادل ودائم للقضية الفلسطينية، يفضي إلى قيام دولة فلسطينية مستقلة على حدود الرابع من يونيو 1967 وعاصمتها القدس الشرقية على أساس حل الدولتين وفقاً لمبادرة السلام العربية والقرارات الأممية ذات الصلة، واستمراراً لمساعي مملكة البحرين الدؤوبة التي لم ولن تدخر يوماً جهداً في بذلها لتمكين شعوب المنطقة وبالأخص الشعب الفلسطيني الشقيق من النمو والازدهار وتحقيق مستقبل أفضل في المجالات كافة. فقد استضافت بلادي بالشراكة مع الولايات المتحدة الأمريكية الصديقة في شهر يونيو الماضي ورشة السلام من أجل الازدهار، والتي تمثل جهداً نوعياً ومبادرة مهمة لتعزيز التنمية وتوفير الحياة الأفضل لشعوب المنطقة. وانطلاقاً من حرص مملكة البحرين على كل ما يدعم الأمن والاستقرار، نؤكد تضامننا مع الجهود المستمرة التي تبذلها المملكة المغربية الشقيقة من أجل إيجاد حل سياسي لقضية الصحراء المغربية وفق قرارات مجلس الأمن ذات الصلة، وفي إطار سيادة المملكة المغربية ووحدتها الوطنية والترابية. ونحيي الجهود المقدرة لمعالي الأمين العام للأمم المتحدة من أجل تسوية هذه القضية، وجهود معاليه أيضاً نحو تثبيت الأمن والاستقرار في الجمهورية العربية السورية، والتي توجت مؤخراً بتشكيل اللجنة الدستورية، متمنين أن تسهم هذه الخطوة في التوصل للحل السياسي المنشود في سوريا. كما نؤكد على موقفنا الداعم لجمهورية السودان الشقيقة لكل الخطوات والإجراءات التي تم اتخاذها من أجل تحقيق التنمية والازدهار وتعزيز الأمن والاستقرار فيها، ونرحب بتشكيل الحكومة الانتقالية برئاسة دولة الدكتور عبد الله حمدوك، مؤيدين المطالب الخاصة برفع اسم السودان من قائمة الدول الراعية للإرهاب، بما يمكنه من التعاون مع المؤسسات الاقتصادية وتجاوز هذه المرحلة المهمة والدقيقة من تاريخه. سيد الرئيس، هذا
فيما يتعلق برؤيتنا للسلام. أما بالنسبة للتحدي الآخر والذي نود أن نؤكد عليه وهو الإرهاب، وكما ترون جميعاً فإن هذا الخطر قد اتخذ أشكالاً غير مسبوقة في تاريخ الدول، وضعت عالمنا في مرحلة صعبة من عدم الاستقرار، وهو ما يتجلى فيما تمارسه إيران من إرهاب ممتد عبر عقود. فالنظام الإيراني بحرسه الثوري الإرهابي يمتلك سجلاً مسيئاً مليئاً بالانتهاكات للمواثيق والقرارات الدولية، سواء عن طريق تأسيس الميليشيات الإرهابية ودعمها، أو محاولته المتواصلة لإثارة الفوضى والفتنة والتدخل في الشؤون الداخلية للعديد من دول المنطقة ومن بينها مملكة البحرين، أو بمواصلة احتلالها الجائر للجزر الثلاث التابعة لدولة الإمارات العربية المتحدة، طنب الكبرى وطنب الصغرى وأبو موسى، والتهديد المباشر الناتج عن هذا الاحتلال المستمر. وفي هذا الصدد نؤكد بأننا مع أشقائنا في التحالف العربي لدعم الشرعية في اليمن، والذي تقوده المملكة العربية السعودية الشقيقة، سنواصل جهودنا لإنقاذ اليمن وإعادة الأمن والاستقرار فيه، ونحث على ضرورة توحيد جهود كافة الأطراف اليمنية الوطنية مع حكومتهم الشرعية للتصدي لميليشيات الحوثي الإنقلابية المدعومة من إيران، ولكل الجماعات الإرهابية التي تهدد أمن واستقرار اليمن، من أجل التوصل لحل سلمي يستند إلى المبادرة الخليجية وآليتها التنفيذية ومخرجات الحوار الوطني وقرار مجلس الأمن رقم 2216 لعام 2015، وبما ينهي جميع أشكال التدخلات الإيرانية التي تعد المهدد الرئيسي لوحدة اليمن وسلامة أراضيه وجواره الإقليمي. ونود أن ننوه بجهود الحكومة العراقية في التصدي للفصائل المسلحة التابعة للنظام الإيراني والخارجة على القانون، التي أضحت خطراً حقيقياً ليس على العراق فحسب، بل امتد خطرها إلى انتهاك حرمة البعثات الدبلوماسية فيها، وطال الدول المجاورة، وجعل العراق منطلقاً لأهدافها الإرهابية. ولا يمكن هنا التغافل عن الدور الخطير الذي يقوم به حزب الله الإرهابي في نشر التطرف والإرهاب والحظ على الكراهية وتنفيذ الأجندة الإيرانية لإدامة التوتر والأزمات في المنطقة، مشددين على ضرورة ردع هذا الحزب الإرهابي وإبعاد خطره عن المنطقة. ولهذا فإن تبني النظام الإيراني للإرهاب العابر للحدود قد خلق شبكات من التنظيمات الإرهابية والميليشيات المتطرفة، والتي تتواجد في أماكن كثيرة ومتفرقة حول العالم، كسوريا واليمن وشمال أفريقيا ودول الصحراء والساحل وأمريكا الجنوبية وغيرها. تستلزم منا الجهد وتعزيز التعاون الجماعي للقضاء عليها وضمان عدم عودتها بأي شكل كان. وفي هذا السياق نجدد الإشادة بالمسار الحاسم الذي تسلكه الولايات المتحدة الأمريكية الصديقة في مجابهة إيران وأدواتها في المنطقة، وذلك بممارسة الضغط الأقصى وفرض العقوبات الصارمة، مؤكدين دعمنا لمواصلة هذا المسار لتجفيف منابع الإرهاب ووقف السياسات الهدامة للنظام الإيراني. سيد الرئيس، تتعرض امدادات الطاقة العالمية والملاحة البحرية في مياه الخليج العربي ومضيق هرمز والمنطقة ككل الخطر الشديد جراء سلوكيات النظام الإيراني واستهدافه المتكرر للسفن التجارية في هذه المنطقة. فمنذ نحو 35 عاماً سعت دول مجلس التعاون لدول الخليج العربية لتنبيه المجتمع الدولي للتصدي لهذا الخطر، ولجأت آنذاك إلى مجلس الأمن الذي أصدر القرار رقم 552 لعام 1984، والمتعلق بالاعتداءات الإيرانية على السفن التجارية في الخليج العربي. إلا أن الإرهاب الإيراني ما يزال متواصلاً إلى يومنا هذا، وبشكل أكبر وأخطر، ويشكل تهديداً لهذه المنطقة ذات الأهمية الاستراتيجية للسلم والأمن الدوليين والاستقرار الاقتصاد العالمي.
مجددين هنا إدانتنا واستنكارنا للاعتداء الإرهابي الشنيع باستهداف منشآت نفطية في المملكة العربية السعودية الشقيقة والذي تتحمل إيران مسؤوليته، وهو الاعتداء الذي شكل تهديداً خطيراً لإمدادات الطاقة العالمية والنظام الاقتصادي العالمي، مؤكدين دعمنا التام والمطلق للمملكة العربية السعودية التي تمثل الركن الرئيسي لاستقرار المنطقة فيما تتخذه من خطوات للحفاظ على أمنها واستقرارها، ونطالب المجتمع الدولي وخاصة مجلس الأمن بتحمل مسؤولياته في حفظ السلم والأمن الدوليين واتخاذ موقف صارم تجاه الممارسات الإيرانية الإجرامية المتكررة. ونرحب في هذا الإطار بالبيان المشترك الصادر عن كل من المملكة المتحدة والجمهورية الفرنسية وجمهورية ألمانيا الاتحادية الذي حمل إيران المسؤولية عن هذا الهجوم، وأوضح أهمية إعادة النظر في الاتفاق الخاص بالبرنامج النووي الإيراني الذي لا يفي بمقتضيات الأمن والسلام في المنطقة. سيدي الرئيس، انطلاقاً من مسؤوليات مملكة البحرين تجاه استقرار المنطقة والعالم ككل، وامتداداً لدورها التاريخي والتزاماً بالعمل المشترك مع أشقائها وحلفائها وشركائها الدوليين في مواجهة التحديات الإقليمية والدولية وحرصها على مكافحة الإرهاب والقرصنة في مياه الخليج العربي، جاءت مشاركة مملكة البحرين في التحالف الدولي لأمن الملاحة وحماية الممرات البحرية في هذا التوقيت الدقيق والمهم بهدف تأمين وحماية أهم الممرات الدولية الاستراتيجية والحيوية للتجارة والطاقة. كما استضافت مملكة البحرين في شهر يوليو الماضي اجتماعاً عسكرياً دولياً هاماً بحث سبل تكثيف التعاون الدولي لتعزيز أمن المنطقة، وهي تستعد الآن لاستضافة اجتماع دولي آخر سيعقد في المنامة الشهر القادم، ويعني بأمن الملاحة البحرية والجوية، وذلك بالتعاون مع الولايات المتحدة الأمريكية وبولندا وبمشاركة أكثر من 60 دولة كأحد نتائج المؤتمر الدولي لدعم الأمن والسلام في الشرق الأوسط الذي انعقد بمدينة وارسو في شهر فبراير الماضي. سيدي الرئيس، أن الصورة أصبحت واضحة أمامنا بأن هناك أولويات لا تحتمل الإبطاء والتأخير، وإنما تستوجب التعامل معها اليوم قبل الغد. فالهدفان الرئيسيان الذي نعمل من أجلهما وهما تحقيق السلام والقضاء على الإرهاب يتطلبان وبشدة العمل الجماعي المشترك ودعم أي تحرك من أجل السلام والتعامل الحازم مع الدول التي تسعى للتخريب وتنتهج العنف والإرهاب وتعيق منظمتنا عن تحقيق الأهداف والغايات المنشودة، مؤكدين مضي مملكة البحرين في اتباع سياساتها الخارجية المتزنة بالتعاون والتفاعل مع دول العالم والمرتكزة على نهج العمل الجماعي والدفاع المشترك مع الدول المسؤولة واحترام المبادئ التي قامت عليها الأمم المتحدة وتنمية الشراكات المثمرة التي تهدف لأمن ورخاء الجميع والعيش في بيئة سليمة سليمة الترابط والمصالح تتيح لدولنا وشعوبنا دوام الأمن والتنمية المستدامة والتقدم والازدهار. وشكرا سيدي الرئيس. The Minister of Foreign Affairs, Sheikh Khalid bin Ahmed bin Mohammed Al Khalifa, met with the Secretary General of the United Nations, Antonio Guterres, on the sidelines of the 74th session of the United Nations General Assembly in New York. The UN Secretary General noted the Kingdom's policy of cooperation with the United Nations and its vital role in preserving peace and security in the region. The Minister of Foreign Affairs conveyed the greetings of His Majesty King Hamad bin Isa Al Khalifa, His Royal Highness the Prime Minister Prince Khalifa bin Salman Al Khalifa, and His Royal Highness the Crown Prince, Deputy Supreme Commander, and First Deputy Prime Minister Prince Salman bin Hamad Al Khalifa, to the U.S. Secretary General, and their wishes to him of further success in leading the United Nations. For his part, Sheikh Khalid hailed the efforts of the UN Secretary General to develop the organization's efforts towards peace, security, and stability, sustainable development, and other issues and challenges facing
facing the countries of the world. He reiterated the kingdom's solidarity with the Secretary General's endeavors to achieve a more prosperous future for all countries, wishing him further success. The Minister of Foreign Affairs also met with the Minister of Foreign Affairs of Yemen, Mohammed Abdullah Al-Hadrami. Sheikh Khalid expressed the kingdom's pride in its solid brotherly relations with Yemen, affirming its keenness to enhance these relations in all fields. He also affirmed the kingdom's firm stance alongside its brothers in the Arab coalition to support legitimacy in Yemen, led by the Kingdom of Saudi Arabia, to reach a peaceful solution that preserves the unity, sovereignty, and security of Yemen and fulfills the aspirations of the Yemeni people. The Yemeni minister valued the brotherly stances of the Kingdom of Bahrain and its continued support to Yemen, noting its efforts to achieve peace and enhance stability. The Minister of Foreign Affairs also met with the Deputy Prime Minister and Minister of Foreign Affairs of Turkmenistan, Rashid Medarov, on the sidelines of the 74th session of the UNGA in New York. The minister commended the growing bilateral relations in all fields, noting the valuable outcomes of the visit of His Majesty King Hamad bin Isa Al Khalifa to Turkmenistan, where he held key talks with President Gurbanguly Berdimuhamedow, which led to the signing of several agreements supporting joint cooperation between the two countries. He stressed the importance of exchanging visits to further develop cooperation at all levels. The Turkmen Premier and Foreign Minister hailed the distinguished course of relations between the two countries, which reflects their keenness to develop bilateral cooperation and joint coordination. And the Minister of Foreign Affairs also met the President of the World Jewish Congress, Ronald Loder, on the sidelines of the 74th session of the United Nations General Assembly in New York. During the meeting, they exchanged viewpoints on supporting the efforts aimed at establishing regional peace and security. They also stressed the need to intensify the efforts to create constructive cooperation and interaction among states, ultimately leading to the achievement of development and prosperity for all.